السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ؟ اڄ دا مزیدار ولاگ کریندے ہیں سٹارٹ۔ تے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جیں چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرے، بیل دے آئیکن کوں پریس مارے۔ کھڑی ادا، ای نہیں کھلدی۔ کیویں کھلسی؟ تے چا کے بلا وچ۔ اچھا، ٻاہروں۔ اے ویلا کٹ چھوڑی۔ میں کہ اندروں چھکݨا ہے، ٻاہروں چھکݨا ہے۔ او نا، میں ٹریکٹر جیڑھا کیتے نا، کوئی کھات صحیح یار۔ جی ہاں سائیں، سردار صاحب کیتے ٹریکٹر سمجھو ہی نہ نہیں، ول وی۔ 385، ٹائر پنچر ہے۔ نہ، نہ، ٹائر پنچر ہو، میں اوئے ہوئے ہوئے۔ گودا اے سائیں باندھے پائے۔ میرے ٹریکٹر تے بچہ کھلیا لا کے کھایا، میں کھول رہے کہ میں کوئی چا نہ ونڄے۔ کیوں؟ یار، میں کہ چوری نہ تھی ونڄے، دھی چودا، کل چور کتے دی کھول کے ول ٻاہر رہ، ساری نہ۔ عقل دی ڳالھ ہے ساری۔ گودا اے سوچ گھنو، ڄلدے پئے ڈیرہ غازی خان، تہاکوں اتھوں دا اڄ ولاگ ݙکھیسوں، ماحول ݙکھیسوں۔ ساݙے کزن دی شادی اڄ، اوندا چندراݨا تے ہن ڳنڈھیں۔ اللہ سیاں بچاویں ساکوں۔ اے سئیں گھوٹ ہی وے، تے ایندی اے شادی۔ گھوٹ چنڳا ہے جا۔ میں ولا ایکوں اے پی وی بݨیساں۔ اے پی وی، وی آئی پی بݨیساں، صحیح، صحیح۔ کوئی مسئلہ کائنی۔ اوئے ویڈیو ہک بݨا ہئی تھاؤ۔ ذرا ہی میں ایݙو ٹر پھر تے میݙے اپݨے والے آئی فون تے۔ سدیس، ایندے اتے لاسوں ٹر ڳئے یار، محبت۔ مل کیا کروں بھی ایہو یار۔ یار۔ کیا کروں؟ اے گنگا سارا ملے۔ عید کنوں ݙوجھی ݙیہاڑ ملیر کنوں تھیوݨ آئے ٻیٹھے ہیں، ملیر مہران بیمار ہے، تھیوݨ آئے ٻیٹھے ہیں۔ ملیر کولا سٹیندا ٻیٹھے، تے کوکا ہالی سٹݨا ہے۔ کولا وی سٹیندا تے کوکا سٹݨا ہے ہالی۔ اے ݙیکھو سارے آئے ٻیٹھن۔ تے نال اساں ہی ہیں، وݙی ہستی ہیں بھائی جان ہوݨی۔ تے ماں اپݨی ہے۔ بقایا ملیر دی طبیعت انشاءاللہ ٹھیک تھی ویسی، دعا کیتی پئے، علاج کیتی پئے ملیر۔ تساں دعا کرائے ملیر جلد جلد ٹھیک تھی ونڄے انشاءاللہ۔ تلے تہاکوں تھوڑا سین ݙکھیندے ہیں۔ تلے لتھے ڄلدے ہیں، ٹھاڈ ہلدے ہیں۔ اے ݙیکھو۔ انسان اتھے ڳئے کھڑن۔ کشتیاں دے پتہ نہیں باندھن یا نہیں باندھے، ڄل تے ماحول ݙیہدے ہیں جو متن کشتیاں باندھن، کشتی دا فل ماحول ہوسی، مزہ آسی۔ اے جیڑھی پل ہے نا، پل۔ اے جیڑھا پرلا ہے، پیپ نظردا پئے، کجھ قصبہ گجرات کوں لا کراچی تک ویندا پئے، پیپ لائن پارکو والی تیل دی۔ اے میرا بھݨینجا ہے۔ کیوں؟ کیا ہے ایکوں؟ گودا اے میرا بھݨینجا مستقیم قریشی۔ اے ݙیکھو، بند دا ترٹی پیا، درخت تن کرے، لڑھݨ والا ہے۔ ݙیکھو، تلوں ہی پاݨی آندا پیا۔ تلوں پاݨی نہیں نکلدا پیا۔ ماما۔ اڄ فل واندا پیا۔ اوئے عورتیا۔ ہی، ایݙے کھڑ اتے۔ ݙیکھ، او مچا کھڑے۔ اے گھمݨ گھیر مچا کھڑا، مطلب اتھوں کو نہیں، ولا ایݙے واپس ویندا پیا پاݨی، ݙیکھو۔ نہ ونڄو کتے۔ ڈھاسن ولا ساکوں گپے مارݨے پئے، میرے کپڑے خراب تھی، کڈھ تاں اساں۔ کڈھ اساں کپڑے خراب تھی ویسن۔ کیویں ماموں؟ ݙیکھو گدائی میں گھوم گھوم پھر کیویں دی پئی، وݙا خطرہ نظردا پئے ٻہوں۔ ہاں، ݙیہدا کھڑا۔ گدا راہ اچ سوچ گھنو، موٹر سائیکلاں خراب تھی ڳئن۔ راہ اچ ٻیٹھے ہیں، تھاݨے درامے کولوں پستوں ٻیٹھے ہیں۔ تے گھوٹا پیندے ٻیٹھے ہیں۔ ݙیکھو سارے سوتر وغیرہ اتھاں گھوٹے دے سر تھی ڳئن۔ گھوٹا پئے تے سکون نال پیو تے موٹر سائیکل بڑواسن، اللہ خیر کریسی۔ ٻیا کوئی مشکل مسئلہ نہیں۔ تساں نہیں پئے پیندے؟ کیوں؟ پیسے سدھے سی۔ پی توں۔ پکڑ۔ پی۔ ہمیں کڑے میں۔ ہاں؟ چلو کوئی نہیں، سوٹا ہوں لاکھ نہ گیا آئی۔ بتا دے میں۔ ہاں بھائی۔ کیا ہے؟ ساݙیاں شکلاں خیر نال ݙیکھ گھنو۔ چوتھا گھنٹہ ڈیرہ غازی خان اچ حالی ہݨ آ پہنچے ہیں۔ ساکوں سنگتی اصل تے مل ڳئے نا، ذرا کو نے تک پروٹوکول لیوݨ پئے ڳئے۔ پروٹوکول لیوݨ، چیناں جواناں یا ترٹی دیاں وجن، تریجی دفعہ ترٹی کھڑی ہے۔ اے ݙیکھو لائن ہے عوام دی۔ ساری عوام کوں ݙیکھو ذرا۔ ہاں۔ شکل تے ݙکھا۔ سائیڈ تے گزر ݙیکھو، کال کوٹ چڑھ ہے، ݙیکھو کتنا اے بارش کوئی آسی کوٹ ول وی سداس بھائی دی وجہ کولے صحیح تاں کھڑ ڳئے، مطلب اساں کھڑدے ڳئے نہ پئے۔ ہاں۔ اے استاد جی، ڈھیاں ہٹ ڳئے۔ ڈھیاں ہٹن ٹرانسفارمر جا، تے میں ݙر ڳیا۔ ٹوپی کہنا بات پاتی ٻیٹھا ہے نا اصل وچ۔ او دا حالی کھادے کائنی، سے پہلے انہیں پیکنگ کروا کیتی ہے۔ بݨے جا۔ کیوں، کیا تھا ہے؟ گودا فلودے آئے، محمد دے فلودے تے آئے ٻیٹھا سامݨے ݙیکھو۔ اتنا تنگ تھی تھی تے بارش کٹے جی، وہ برابر سدھا تھی تھا۔ بھائی، دوست آندے پن، انہیں کوئی ملدے ہیں۔ ونڄݨے سنگت ہوٹل تک ملسوں آپ۔ نہ ٹینشن گھن، مل ویسی تے ٹوپی ہوا مل ویسی۔ ساݙے ہتھ دی شے ہے۔ میں تھوڑا بزی ہاں، مبشر ول گپ لینے ہیں۔ اوکے کر دیا۔ اللہ حافظ۔ کیا کولے اچا؟ چھوڑ، ہݨ کتنے دی کھڑی؟ ایک بیئر آ گیا۔ آئس کریم آئی دے۔ اٹھ پورے۔ چار، چار۔ لوڑ مچ ڳئے۔ اے کیا تھا اے؟ سارا کیڑھا ہے؟ جیڑھا چیلنج چاہ ڳئے۔ اچھا۔ لاتھن تھا ہے۔ میں کسے دے کنڈے دین۔ یا رب تیرے کرم کا در فیض آباد ہے۔ بندے کو ناز ہے کہ تو بندہ نواز۔ بے چارگی کے وقت تو ہی چارہ ساز۔